سلام أحوات كما تكونوا مساهم دلخو يناسي لما أنتم بخال فيديو تملسكم اللهم ناي لما أنتم ينبار كيف فيد تبل أبي أختكم انتاي كم زخونت نمنتاي كم تأمنا أو اشتأتي كاريوكم مالتيم كلمي إكن حد يشتريكم نابزنا يوتيوب أذنا سيرش ملكت جونا هاي لكم تزحفكم ناتيك أدام يتمسكم يا أبزاتهم بار سبسكرايب تكوبون بدهريو زاناي بالملكت أبغى كليك بمبار كم زياركم أون تقبروا مالتين سو دورات كو فيديو بقولتكم مسأكمي مالتين and a Facebook دورو دو فيديو تاتكا نوح تقوين نبي تبتريس لدورو دو أبز مسيهم بقليلو كتريقوا تخليهم مالتين زم سبسكرايب تقبركم كا thank you كلكم فوت مالتين اوكي بار نبزا نايلو معتي application كيت إسا keep فيديو تبل مالتين كمي قرنا داونلود نقبرا أمود أتخريكمي كلمي إجن انتين تيهم تأمنا أو أتخريكمي مالتين كيف فيديو مبار كم دي لغت كفتلنا أما جمرة أدفرتايز مثلنا خيلي خمزي جن 5 سكند رايسز هنا كنسبيان خلينا أوكي مبار كيف فيديو كم دي لغت خفت كم تقول لهم بزح بروجرام له كيف فيديو داونلود مقبريات حجزنا ما يتخابز كل بروجرامات دلو كبيوتيوب يخون كفيسبوك ساوند كلاود انستغرام بزح له كم تقول لهم كابزي فيديو تا داونلود مقبر تحجزنا مالتي أبز مودات هذا اللي ربعنا أما خلاص 3 سنة بالله أو أكلك تجرنا لتحت ورينا مالتي كابزون أتكن قبر نخيلنا مالتي لما تكلاودي نتكم تخلنا أو كليك نقبر أو سيف كوين الله مالتي إذا وانت تسوي ميزيك تبدأ لونكم كليك تجرنا أتكوين اللون أبز تحت ريحه حج مسيان الله مالتي سو 5 جرنا بدلني أتكن قبر نخيلنا مالتي اوكي مبار كابيوتيوب كما يقرنا فيديو داونلود نقبر دبل حتى تخين مبار او كليك نقبر او وشت يوتيوب ناتو ابز مبار تزدلنا فيديو يكون دغنا موزيقى مالتي او كليك كيرنا بلاي نبلا مالتي كم زينا مستجمرت مبار أبزي تحت ريوات لهم نيديا مان وجن أو تحت سميع كباب ناي داونلود ملكت أو أكليك نقبر داونلود نقبرها مالتي أبزي خم ريوات لهم أمراض لني بفيديو داونلود قبرات لي أبزي لعل لنا مالتي بأوديو طريقته هين خا أب تحتي كأو مريض داونلود قبر خيلها مالتي أبزي فيديو داونلود له بزح أمراض لنا مالتي نسنا يتمنى صار فيديو إزي 1080 بيل دولو HD مالتي صبق نصري فيديو إذا تحتي دولون كروب كاو قدل دبلا مالتي سو كابزي تدد لنا مريضنا تنانا عقل ميمور دلنا رينا إن تنانا كونكشن كمي كم دخون رينا نهردا صبقنا هنا خوينو HD 5 جرنا مريضنا خلنا مالتي أبزل على تيقوت اللهم بار داونلود قبر جمير له مالتي أبتي زدلني اسمرتو أبزل على 5 أور لهم داونلود قبل جمير لهم مالتي سو كابيتي كم تيجرنا بزقر لما نقد فيديو ويكا أوديو داونلود نقبر نخلنا مالتي كلا يزول لمبار فيسبوكي أو تأسينا خا كاب فيسبوكون فيديو تا داونلود نقبر نخلنا مالتي أما جمرنا نعهم ساين إن يلوخ مسأكمي إيميلكم باسوردهم أتهم على فيسبوك لك أهم فيسبوك تأتوا كم أتهم تقوموا تدخلهم مالتي سو أبزي فيديو ركب فتني كم يقدر ناكاب فيسبوك داونلود كم نقبل كريكمي مالتي نا فيسبوك مبار إذا داونلود تطريقات لهم أبلع علي ميديا مان أوقات مسألنا سو داونلود نقبل دلنا أو أكليك نقبر مالتي أبزا داونلود تبرا أو أكليك مسكبرنا أبز تحت خمس أنا مالتي لاي فيسبوك تخوينو فيديو إد مسألنا مالتي أمارات يبلنا نوينا بأوديو هم كيروين خلينا سو أبزا فيديو تبدلنا أو أطوء تبدلنا لك خمزانا يوتيوب داونلود تخون دلا كما أخذ قبر جمريا مالتي زي أتردي أكتكم كتكم مالتي زاناي فيسبوك أوكي ناي إنستغرام كا
ኣብኡ ንኣቱ ማለት እዩ ናይ ኢንስታግራም እውን ደሴም ማለት እዩ ምስ ናይ ፌስቡክ ኣብ ላዕሊ ዳውንሎድ ድብል ይመፀና ኣብ ስትሪኦ ተለኹም ባር ኣብዛ ናይ ላዕሊ ከምዛ ናይ ፌስቡክ ዳውንሎድ ትብል ኣብ መፂንሎ ማለት እዩ ኣብ ክሊክ ተገይረ ኣብ ታሕቲ መፂንሎ ማለት እዩ M4 ኢሉ ኣብ ክሊክ ተገይረ ልክ ከምዛ ናይ ከምኣ ዳውንሎድ ትገብር ክትጅምራ ማለት እዩ ኦኬ ዘን ሰለስተን ባር ተረዲእናኩም ኣሎ እዚ ካልእ ትጥቀሙ እንተኾንኩም ልክ ዳርጋ ሓደ እዩ ከምኡ ጌርኩም ክፍትዎ ትኽእሉ ማለት እዩ ሳውንድ ክላውድ ዴይሊሜሽን ቫይን ማለት እዩ ዝኽእሉ ከምኡ ጌርኩም ክትጥቀሙ ትኽእሉ ኢኹም ኣብዛ ማእኸል ደላ እምበር እዛ ዋን ቱ ስሪ ሙቪ ትብል ደላ እዚኣ ከዓ ብነፃ ሙቪ ተርእየና ማለት እዩ ቅድሚ ሕጂ ኣርእየኩም ነይረ ሾው ቦክስ ትብል ማለት እዩ ከመይ ጌርና ዳውንሎድ ንገብር እንጥቀመላ ኢሉ እዚኣ ግን ኦንላይን ክትጥቀመላ ንኽእልና ማለት እዩ በዛ ኣብ ሓድሽ ሙቪታት ድወፀ ማለት እዩ ብገንዘብ ድረአ ወይ ከዓ ኣብ ዩቲዩብ ደይወፀ ኣብዛ ኣቲና ብነፃ ክንሪኦ ንኽእልና ማለት እዩ ዝደለናዮ ሙቪታት ኣብዛ ኣቲና ክንከታተል ንኽእልና ማለት እዩ ከም ትሪእዎ ዘለኹም እዚ ኩሉ ሓድሽ ሙቪታት እዩ ለንቅነ ድወፀ እዩ ኣብዛ ኣቲኹም ክትሪእዎ ትኽእሉ ኢኹም ብቐሊሉ ማለት እዩ እዚ ኣብ ንብዙሕ ነገር ያጠቕመና ንዳውንሎድ ጣይ ክንገብር ከማ እንደይኮነ ወላ ፌስቡክ ክንጥቀሙን ኣብዚ ክንጥቀም ንኽእልና ፌስቡክ ይኹን ኢንስታግራም ዩቲዩብ ዝደለናዮ ማለት እዩ ኣብዚ ትደልየና መሪፅና ክንጥቀም ንኽእልና ማለት እዩ ዳውንሎድ ገበርናዮ እምበር ኣብ ናህና ማይ ፋይል ንረኽቦ ኢና ወይ ኣብ ሙዚክ ማለት እዩ ኣብዚ ላዕሊ ትሪእዋ ዘለኹም እዛ ናይ ዳውንሎድ ምልክት ኣብዛ ኣብ መንጎ ናይ ሰርች ምልክትን ኣብዛ ሰለስተ ነጥቢ ደላ ኣብ ማእኸል ደላ ኣብ ክሊክ ተገይርና ዳውንሎድ ዝኾነ ኣብዚ ንረኽቦ ኢና ማለት እዩ ካብዛ ኣቲና ፕሌይ ኢልና ክንሰምዖ ንኽእልና ማለት እዩ ኦኬ እምበር ኣሕዋት እዛ ኣፕሊኬሽን ነዚኣ ትመስል ኣይ ሆፕ ፈቲኹማ ትኸውን ማለት እዩ ደስ ተኢላትኩም እምበር ዳውንሎድ ክትገብሯ ትኽእሉ ኢኹም ዳውንሎድ ከመይ ጌርና ንገብራ ንዝብል ሕቶ እምበር ኣብ ናህና ብራውዘር ንኣቱ ኣብ ጎግል ወይ ኣብ ክሮም ኣብ ኣቲና እምበር keepvid.com ኢልና ንፅሕፍ ከም ትሪእዎ ዘለኹም ጌርና ምፅሓፍና ሰርች ንብል ናብቲ ናቶም ዌብሳይት ማለት እዩ ናብኡ ሒዝና ክኸይድ እዩ ካብኡ ኣቲና ዳውንሎድ ንገብራ ኢና ማለት እዩ ከምዚ ኢሉ ምስ ከፈተልና እምበር ንታሕቲ ንወርድ ኣብዚ ታሕቲ keepvid android ድብል ደሎ ኣብዛ ዳውንሎድ ትብል ደላ ኣብኣ ክሊክ ንገብር ማለት እዩ ከምዚ ድብል ፅሑፍ ተመፂኩም እምበር እዚ ዌብሳይት ሴፍ እዩ ሃርማ ይገብራኒ ንሞባይልኩም ማለት እዩ ኣብዚ ፅሑፈት ትሪእዎ ዘለኹም ንሞባይልካ ሃርም ክገብራ ክእል እዩ ኢሉ መጠንቀቕታ መፂና ኣሎ እዚ ግን ካብ ፕሌይ ስቶር ወፃኢ ስለ ዳውንሎድ ንገብረ ዘለና ንኩሉ ማለት እዩ ከምዚ ድብል ፅሑፍ ክመፀና እዩ ግን ዝኾነ ቫይረስ ብሉ ፀገም ዝበሃል ብሉ ማለት እዩ ስለዚ ኦኬ ትብል ኣብ ክሊክ ንገብር ማለት እዩ ኣብ ምስጠዋና እምበር ኣብዚ ትሪእዋ ዘለኹም ዳውንሎድ ኮይና ኣላ ዳውንሎድ ኮምፕሊት ላ ኣብ ክሊክ ተገይርና ከምዚ ኢሉ ከፍተልኩም ማለት እዩ ኢንስቶል ኢልኩም ክትጥቀሙላ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ናይ ልማዓቱ እምበር ነዚኣ ትመስል ነይራ ኣሕዋት ኣይሆፕ ፈቲኹማ ክትኮኑ ደስ ተኢላትኩም ዳውንሎድ ጌርኩም ተጠቀሙላ ማለት እዩ ኣብ ዝመፅእ ሰሙናት እምበር ብዛዕባ ኮዲ ከርእየኩም ማለት እዩ ኮዲ ከመይ ጌርና ዳውንሎድ ንገብሮ ከመይ ጌርና ቻናላት ንፅዕነሉ ኩሉ ካብ መጀመርያ ትሒዘ ከርእየኩም ማለት እዩ ኣነ ኦልሬዲ ከም ትሪእዎ ዘለኹም ኦልሬዲ ዳውንሎድ ገይረ ኩሉ ሰት ገይረ ማለት እዩ ንዓኹም ክርዳእኩም ግን ናተይ ደምሲሰ ከም ብሓድሽ ብሓሳብ ኮይና ዳውንሎድ ንገብሮ ኢና ማለት እዩ ኮዲ ብጣዕሚ ሰፊሕ ፕሮግራም ብዙሕ ቻናላት ኣለዎ ማለት እዩ ስፖርት ቲቪ ሾው ዜናታት ዝተፈላለዩ ማለት እዩ ብፍላይ ስፖርት ፎቶ ማለት እዩ ብጣዕሚ ፅቡቅ ንዓኹም ብላይቭ ቲቪ ክትሪኡ ትኽእሉ ኢኹም ላይቭ ስፖርት ከም ትሪእዎ ዘለኹም ስፖርት ቲቪ ዝተፈላለዩ ፕሮግራም እዩ ዘለዎ ኣብዛ ኣቲኹም ብዙሕ ክትጥቀሙሉ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ስለዚ ኣብዚ ዝመፅእ ዘሎ ሰሙናት
فيديو سرحتكم مالتي ساشعروا على يوتيوب سبسكرايب دابلكم تسمحوا مالتي ناقص نزرقهم نا فيسبوك ابلود ايغوغاني ما تخمتلكم جزء سلد وصللي نوش فيديو تقول جزء وصللي نا يوتيوب ترى ابلود غورو مالتي كم سوى لهم بزح شانلات دلون ابزا حالتي لينك ترى مالتي سكاي سبورت يوروب سبورت مالتي ECPL دبل بزح شانلات اللو ما كم سوى لهم جزء أجزاءهم بزح بودكاست والتوالي تقوم بالدخول مالتي إريتيفني بعده أبزي أونلاين الساعة 4 ساعات تقام تخليها مالتي لازم نخلو تشير بورواز فيديو مالتي سمكة تداليم خصوصا كلنا بحساب لنا داونلود قرنا نتقام لنا مالتي إخوات زي ما أعتزيات من السميرة شير بوروانا قالوا متى تقوم لخلو تعواتنا خان أبد مرسي فيديو رخونا Thank you.